حیدر بابا، گلدیم سنی یوخلایام، بیر ده یاتام، قوجاغیندا یوخلایام. عؤمرو قووام، بلکه بوردا هاخلایام. اوشاقلیغا دئیم، بیزه گلسین بیر، آیدین گونلر، آغلار یوزه گولسون بیر. حیدر بابا، چکدین، منی گتیردین، یوردوموزا، یووامیزا یئتیردین. یوسفیوی اوشاق ایکن ایتیردین. قوجا یعقوب، قوجا یعقوب ائتمیشسه ده تاپیبسان، قووالاییب قورد آغزیندان تاپیبسان. بوردا دوشن کروان چاتیب کؤچوبدی. آیریلیغین شربتینی ایچیبدی. عؤمروموزون کؤچو بوردان کؤچوبدی. کؤچوب، گئدیب، گئدر گلمز یوللارا. توزو قونوب بو داشلارا، کوللارا. بوردا شیرین خاطره‌لر یاتیبلار، داشلارلا باشی-باشا چاتیبلار. آشنالیغین داشین بیردن آتیبلار. من باخاندا قاوزانیرلار، باخیرلار، بیر ده یاتیب یاندیریرلار، یاخیرلار. گئدنلرین یئری بوردا گؤرونور. خانیم ننه‌م آغ کفنین بورونور. دالیمجادیر، هارا گئدم سورونور. بالا، بالا گلدین، نییه بئله گئج گلدین؟ صبریم سندن گولشدی، سن گوج گلدین. قبیله‌میز بوردا قوروب اوجاغی، ایندی اولموش قورد-قوشلار یاتاغی. گون باتاندا سؤنر بوتون چیراغی. روزگارین دگیرمانی فیرلانیر، مخلوق اونون دیشلرینه توللانیر. باخ کی، بشر گئنه نئجه آللانیر. همیشه‌لیک شادلیق اومور اؤزونه، قبری گؤرور، توز قوندورمور اوزونه. کؤهنه‌لرین سورسوموگو دارتیلیب، قورتولانین چولچوخاسی ییرتیلیب، ماللا ابراهیم لاپ ارییب قورتولوب. شیخ‌الاسلام سهمان قالیب، قیوراقدی. نوروزعلی قاچاق گئدیب، قوچاقدی. آهیللارین 70 کفن چورودوب، جاهیللاری دونیا غمی چیریدیب، قیز گلینلر ات-جانلارین اریدیب. رخشنده‌نین نوه توتور الینی، ننه قیزین کوره‌کنی، گلینی. چوخ شوکور وار، چوخ شوکور وار، گئنه گلدیک، گؤروشدوک. ایتنلردن، بیتنلردن سوروشدوق. کوسموشدوک دا، کوسموشدوک دا، الله قویسا باریشدیق. بیر ده گؤروش قسمت اولا، اولمویا، عؤمورلرده فرصت اولا، اولمویا. بو داملاردا چوخلو جیزیق آتمیشام، اوشاقلارین، آشیقلارین اوتموشام. قورقوشوملو سققه آلیب ساتمیشام. اوشاق نئجه هئچ زادینان شاد اولار؟ ایندی بیزیم غمی توتمور دونیالار. بو طبله‌ده ساری اینک دوغاردی. خانیم ننه‌م اینکلری ساغاردی. آنا اییسی دام دوواردان یاغاردی. من بیزووی قوجاقلاردیم قاچماسین. دئیردی: «باخ، بایدا دولسون، داشماسین.» بوردا، بوردا خیال میدانلاری گئنیشدی. داغلار، داشلار بوتون منله تانیشدی. گؤرجک منی حیدر بابا دانیشدی. بو نه سسدیر سن عالمه سالیبسان؟ بو نه سسدیر سن عالمه سالیبسان؟ گل بیر گؤرک، اؤزون هاردا قالیبسان؟ کجاوه ایله بو چایدان چوخ کئچمیشیک. بو چشمه‌دن سرین سولار ایچمیشیک. بو یونجالیقلاردا اکیب بیچمیشیک. چپیشلری قیدیقلایان گونلریم، چپیش کیمی اویناقلایان گونلریم. خانیم ننه‌م ناخوش اولان ایل ایدی. قیش وار ایکن کولک ایدی، یئل ایدی. قیش دا چیخدی، یاغیش ایدی، سئل ایدی. اوچ یاپینی هئی چاتیردیق کی گئدک، سئل کوشکورور، مجبور اولدوق قئییداق. نیسان دوشدو، بیز ده دوشدوک یاغیشا. هئی دئییردیک بلکه یاغیش ییغیشا. کیم باشاریر سئللرینن بوغوشا؟ بالا کیشی فایتونچوموز گلمیشدی، امامیه قهوه‌سینده قالمیشدی.